خبر شامل ڪنداسين قبو سعيد خان کان جتي شهر ۽ ڀرپاسي ۾ مليريا تي ضابطو نه اچي سگهيو آهي وڌيڪ ٻه ڄڻا فوت ٿي ويا آهن ڳوٺ عبدالوهاب کوسو واسڻ نينگري صغريٰ ۽ علي مردان کوسو مليريا وگهي فوت ٿي ويا آهن قبو سعيد خان کان خبر اوهان سان شيئر ڪيون پيا شهر ۽ ڀرپاسي ۾ مليريا تي ضابطو نه اچي سگهيو آهي وڌيڪ ٻه ڄڻا فوت ٿي ويا آهن. علائقي ۾ ڪيترائي ماڻهو مليريا ۾ مبتلا ٿي ويا آهن، صحت کاتي تحرڪ ناهي ورتو. قبو سعيد خان کان خبر اوهان سان شيئر ڪيون پيا، شهر ۽ ڀرپاسي ۾ مليريا تي ضابطو نه اچي سگهيو آهي، وڌيڪ ٻه ڄڻا فوت ٿي ويا آهن. ڳوٺ عبدالوهاب کوسو واسڻ نينگري صغريٰ ۽ علي مردان کوسو مليريا وگهي فوت ٿي ويا آهن. علائقي ۾ ڪيترائي ماڻهو مليريا ۾ مبتلا آهن جڏهن ته صحت کاتي تحرڪ ناهي ورتو. قبو سعيد خان کان خبر اوهان سان شيئر ڪيون پيا شهر ۽ ڀرپاسي ۾ مليريا تي ضابطو نه اچي سگهيو آهي وڌيڪ ٻه ڄڻا فوت ٿي ويا آهن ڳوٺ عبدالوهاب کوسو واسڻ نينگري صغريٰ ۽ علي مردان کوسو مليريا وگهي فوت ٿي ويا آهن، علائقي ۾ ڪيترائي ماڻهو مليريا ۾ مبتلا ٿي ويا آهن، جڏهن ته صحت کاتي تحرڪ ناهي ورتو. خبر اوهان سان شيئر ڪيون پيا قبو سعيد خان کان. شهر ۽ ڀرپاسي ۾ مليريا تي ضابطو نه اچي سگهيو آهي، وڌيڪ ٻه ڄڻا فوت ٿي ويا آهن. علائقي ۾ ڪيترائي ماڻهو مليريا ۾ مبتلا ٿي ويا آهن، صحت کاتي تحرڪ ناهي ورتو.